مشنوقة بحرها ما عادش يعوض، طيشة في سبيطارات ما عادش لاقين حتى نفس، مات مجرد دخل مكوم كبس ما عادش فيها عيشة باش تتعاش. عام 65 بدات كارثة المصنع، انتشر في ال système nerveux، بعد يقولك شبيه شعب طلع معاق، كبس قاعدة تموت هما يحكوا على كبس قديش دخلت من الرومان، كبس باش تولي لبسة القناع تقطعوا باب السم اللي يدور، قول علينا عايشين في حرب، كبس مخنوقة بحرها ما عادش يعوض، طيشة في سبيطارات ما عادش لاقين حتى نفس، من جرة الدخان المكوم ما عادش فيها عيشة باش تتعاش. وربي يلطف بينا كل وربي يعاونهم اخواتنا في جبس.